دوستو اسلام عليڪم اڄ هي منهنجي هٿ ۾ هڪ ڪتاب آهي ۽ اسان جي هڪڙي قومي شاعر پورهيت شاعر محترم ارڏي اتراديء جو ارڏي اتراديء جو هي ڪتاب آهي شاعري جو ۽ ان جو عنوان آهي ڪتاب جو نالو آهي تون نه لکندي ته ڪير لکندو ۽ ڏاڍو سٺو ڪتاب آهي. هي ڪتاب هن جي شاعريء تي آهي. هن جي ڪجهه نثر ۾ به هن تي دوستن لکيو آهي جيڪو اهي به هن ۾ آهن شامل. ان کان علاوه ارڏي صاحب جو هن ۾ هڪڙو انٽرويو آهي ۽ جيڪڏهن مان فهرست پڙهان هن جي ڪنٽينٽس پڙهان ته اها بلڪل واضح ٻڌائيندي اسان کي ته ان ۾ ڇا آهي ۽ جيڪو سو آهي. هن ۾ اداري پاران واحد ڪانڌڙي صاحب لکيو آهي ۽ ٻيو پنهنجي پاران ارڏيو اترادي پاڻ لکيو آهي. شاعر جو تعارف ديدار باجڪاڻي لکيو آهي. مهاڳ حافظ عبدالقادر عبد ڇلگري استاد آهي انهي لکيو آهي. باقي انهن جا پويان شاعري آهي جنهن ۾ نظم آهن، چوسٽا آهن، ڀڳت ڪنور رام کي ڀيٽا آهي، تنهنجي بقا منهنجي بقا آهي جيڪو انٽرويو آهي ۽ هڪڙو خط آهي جيڪو سانا طرفان هن کي ارڏي صاحب کي موڪليو ويو هو ۽ ٻيو ارڏي اترادي جا ڇپيل ڪتاب آهن انهن جي جا نالا آهن. آئون انهن جي جيڪي سي ويندس ڪتابن تي ته ڪتابن ۾ ڇا آهي. هن ارڏي صاحب جا جيڪي آهن سي شاعريء جا ڇهه مجموعا آهن ڇپيل جنهن جو پهرين جو جنگ جو اعلان، ٻيو ياد توکي ڪريان، ٽيو تون ڇا مون کي ماري سگهندين ۽ چوٿون تاريخ جا پيرا، پنجون واڪا ڪرڻ مون وس ۽ هي ڇهون آخري تون نه لکندين ته ڪير لکندو. هي شاعريء جا ڪتاب آهن. نثر جا ڪتاب جيڪي آهن سي پنج آهن. ميمڻ عبدالغفور سنڌيء تي جنهن جو ادبي خدمتون بي ايڊ جو مونوگراف آهي جيڪو ڪتابي صورت ۾ ڇپيل آهي هن جو ٻيو جيڪو ڪتاب آهي تاريخ ۽ اسان ۽ ٽيو جيڪو ڪشمور ضلعي جي تاريخ ۽ چوٿون سڄڻ ۽ ساڻيهه هي يادگيرين تي مشتمل آهي پنجون ساڃاهه بنا ڪهڙي سنڌ اهي پنج هن جا نثري ڪتاب لکيل آهن ۽ گڏيل جيڪي هن جي شاعري آهي ڪجهه شاعر گڏجي سڏجي هڪڙا ڪتاب ڇپيندا آهن اهي چار ڪتاب آهن ڪوي ڪشمور جا، صحرا منجهه صدا، نظمن جو ديس ۽ ساٿي سفر هليا. اهي ڪتاب گڏيل هڪڙا شاعرن جا مجموعي آهن مجموعا انهي ۾ به هيء اسان جو شاعر ڇپجيو آهي. مان اهو توهان کي ٻڌائيندو هلان ته ارڏو اترادي ٻه آهن هڪڙو جونيئر آهي ٻيو هي سينيئر آهي. هي بزرگ آهي رٽائرڊ استاد آهي ۽ شروع کان وٺي قوم کي، ماڻهن کي، نوجوانن کي سجاڳ ڪرڻ ۾ هي هن جو وڏو ڪردار آهي. سندس جيڪي نظم آهن، انهن مان ٻه نظم مان هڪڙا ضرور پڙهڻ جي ڪوشش ڪندس ته اهي مان پڙهان جيڪي هجن هڪڙا هڪڙو نظم آهي تون نه لکندي ته ڪير لکندو. اهو جيڪو ٽائيٽل نظم آهي، تون نه لکندي ته ڪير لکندو، ٻيو ڪير هي انڌير لکندو، ٻيو لکندو ته ڦير لکندو، ٻيو ته ٻٻرن ۾ ٻير لکندو. تون اديب شاعر آهين، تون سڄاڻ ظاهر آهين، تون استاد ماهر آهين، ٻيو زبر کي زير لکندو، تون نه لکندي ته ڪير لکندو. اوهان کي سڀ علم آهي، ڪيڏو هت ظلم آهي، قلم جو سر قلم آهي. ڪير خونن جا ڍير لکندو، تون نه لکندين ته ڪير لکندو؟ لک قوم سان ستم آهي، گئس ڪوئلو گم آهي، اهو لکڻ تنهنجو ڪم آهي. ڇا اهنج تنهنجا غير لکندو؟ تون نه لکندين ٻيو ڪير لکندو؟ ڪي امن ايمان تي لکندو، ڪي ڪير ڌاڙيل حيوانن تي لکندو ۽ قوم بي زبان تي لکندو، ڪير چوڪيدار کي چور لکندو، تون نه لکندين ته ڪير لکندو؟ شاعري ڪرين ته سچ لک، نه ڪوڙ لک نه ڪچ لک، خوشامد کان بچ لک. ٻيو ٻلي کي شعر لکندو، ٻيو ٻليء کي ٻيو ٻليء کي شعر لکندو، تون نه لکندين ته ڪير لکندو؟ ڪير قومي بقا تي لکندو، ڪير سنڌو درياهه تي لکندو، ڪير ڊيم ۽ واهه تي لکندو، ڪي مرڪز جا مير لکندو، تون نه لکندين ته ٻيو ڪير لکندو؟ سنڌ کي سمنڊ کائي ٿو، صحافي اگر ڳالهائي ٿو، پنهنجي لاء قبر ٺاهي ٿو، ڪير قاتل جا پير لکندو، تون نه لکندين ته ڪير لکندو؟ شاعر ٿي ته ارڏو ٿي، حق تي مر ۽ جيء، ڪالهه رهبر چيو هيء، ڪير انقلابي شعر لکندو، تون نه لکندي ٻيو ڪير لکندو؟ ۽ آخر ۾ ڪجهه بيت آهن، چوسٽا آهن، جيڪي ڀڳت ڪنور رام کي ڀيٽا آهن، اهي مان پڙهندس. هي ارڏي اترادي جي شاعري آهي. سچا سامي سنڌ جا ڪنور پڇارون ڪن، دوئيء کي دور ڪري الک پيا اورين، مذهب کان مٿي رکيو آتما انهن، انهن سناسين اصل کي عام ڪيو. اصل کي عام ڪيو صوفين سناسين، ساز وڄائي سر سان روح ريجهايو تن، اندر جي انسان کي جاڳايو ٿي جن، انهن ئي ارڏن سبق سيکاريو سڪ جو. هي ڏاڍا بيت گهڻا آهن پر آئون اتي انهن جو ختم ڪيان ٿو. آخري جيڪو بيت آهي، ڪيڏارو ڪنور تي لک لک ڀيرا لکان، ڳڻ لڪائي ڳنڌ ۾ روئي پيو رکان. ڳڻ لڪائي ڳنڍ ۾ روئي پيو رکان، هڪڙا ويا هن پار آئون دم دم پيو دکان، سورن کان سکان سچا سامي سنڌ جا. مهرباني توهان دوستن جي توهان ٻڌندو ۽ پرکندو ۽ موڪليندو.